تشریف گھن آسن سائیں عبدالمجید موج صاحب۔ سائیں عبدالمجید موج صاحب۔ ہک ݙیہاڑے میں اپݨے کوٹھے دے چارے کندھیں دے ٻاہروں ٻاہروں چٹے چونے دا رنگ کیتا ہم۔ ہک ݙیہاڑے میں اپݨے کوٹھے دے چارے کندھیں دے ٻاہروں ٻاہروں چٹے چونے دا رنگ کیتا ہم۔ نیلیاں کنساں بݨا کھڑائمی تے ٻاہروں کوٹھا سجا کھڑائمی۔ ولا جو کوٹھے دے اندروں ڳیا ہاں، اندروں کوٹھا تاں کالا اونویں ہا، چارے چنڈی تے ڄالا اونویں۔ میکوں میݙے ضمیر آکھے تے من دے مندر دے پیر آکھے، تیں پہلے اندروں صفاوݨا ہا، ولا تیں ٻاہروں سجاوݨا ہا۔ تیں اندروں کوٹھا سجایا کائنی، تہوں تاں مہمان آیا کائنی۔ چلو شعر میݙے ایہ کجھ کافی ہن، تساں باذوق تھی کریں، نذرانہ سرکار دی بارگاہ پیش کرو، بھائی دے حکم دی تعمیل تے۔ پیراں دا ہے پیر علی، شیر خدا ہے علی۔ ہاں، پیراں دا ہے پیر علی، تے شیر خدا ہے علی۔ حسنین دا بابا علی، نبی دا بھرا ہے علی۔ ہاں، پیراں دا ہے پیر علی۔ شعر سماعت فرمیسو۔ حاجیاں دا حاج وی علی، نمازیاں دا ناز علی۔ علی، حاجیاں دا حاج وی علی، نمازیاں دا ناز علی۔ صحابہ دا ہے مولا علی، تے کعبے دی آواز علی۔ توں پنج واری جھکے جندو، او ڄمݨ دی جا ہے علی، پیراں دا ہے پیر علی۔ آخری تے باذوق تھی کریں، آکھ چھوڑو سبحان اللہ۔ ہاں، مومناں منافقاں دی جے کرݨی پچھاݨ ہووے، مومناں منافقاں دی جے کرݨی پچھاݨ ہووے، نعرہ حیدری چا لوے جتھاں گھمسان ہووے۔ نبی دا فرمان ایہو تے حق دی صدا ہے علی، نبی دا فرمان۔ صادق بھائی میرے اٹھی پئے، اے شعر میں انہاں دی نذر کرینداں، لیکن انہاں دے اٹھݨ دی نذر کریندا پیاں۔ باذوق تھی کریں ولا وی آکھو سبحان اللہ۔ اے بکھے وی رڄا رڄا اے بکھے وی رڄا ڄاݨدے، تے ٻچڑے دی وا ڄاݨدے، اے مردے جیوا ڄاݨدے، تے جنتاں دے راہ ڄاݨدے۔ اے جنت جے لوڑ ہووی، بݨ جا گدا اے علی، اے جنت جے لوڑ ہووی۔ نعرہ حیدر۔